شكرا. وهذه النقطة يعني في أسباب اختيار لماذا لم استدعى بعض القنوات. أعود إليك يا عبد الصمار. البنت المدللة للنظام القديم قناة النهار طبعا كنا نراها دائما مدللة. صح حقيقة مدللة كسبها، كانت تتماشى مع السلطات، كانت تطبق ما يقال لها. اليوم نراها بأن تبون وكأنه أراد خلاص محوها من قائمة القنوات الجزائرية، بالدليل بأن المدير العام أنيس الرحمن لم يستدعى. ماشي لازم كيفاش نقول محوها، ماشي لازم محوها هذه، لازم تبون كان يعني نورمالمون القضاء الجزائري يعيط لأنيس الرحماني، هذا اللي هو خطر على الجزائر. Il y a des dizaines et des centaines de plaintes contre Anis Rahmani في les tribunaux algériens. Surtout في tribunal تاع بن مندرايس وين كان لونسيان زروق عباس لو جوج تما دار زغماطي واش فاش دار حاجه مليحه انه نحى لو بروكورور برينسيبال بروكورور جينيرال برينسيبال تاع تريبيونال دو بن مندرايس زروق عباس بعثوا للمديه. هذا زروق عباس هو اللي كان يحمي في انيس رحماني ويحمي في جماعه تاع النهار، يعني اللي تخبوا البلاد. يعني نقول لك باللي النهار سي لو كونتر اكزومبل دون ايكول دو جورناليزم. في لي زيكول دو جورناليزم يضحكوا علينا، فوالا سي لو موفي اكزومبل. فوالا واش ما لازمش دير كي تكون صحفي. روحوا بعاد، يعني تعداو على الناس، تعداو على حرمه الناس، وراو اللي يعجب، فرقوا بين الجزائريين. خلقيه الصحافه عليه غير اسمح لي، واش دار انيس رحماني؟ ما دار واش ما دارش داعش في الجزائر، داروا انيس رحماني. نورمالمون هنايا مش كيما تعرضوش حاجه مليحه. سكيلا في تبون حاجه مليحه، لازم كان تبون كرئيس جمهوريه انه القضاء الجزائري ورغم لي انا شخصيا اللي بوزيت بلانت كونتر انيس رحماني. عندي عامين ولا بلان تاعي راه يدور. ما بالنا السيد دار تصاوري وحطني انايا وقال لك انا عندي في اليونان ما بالي ردني بابلو اسكوبار خرج. اسمح لي اخلاق، اسمح لي كاين انيس رحماني سي سامبول دو كوا، سي سامبول دو كوا. C'est le symbole de la propagande du régime algérien, d'une propagande de bas étage, ماشي d'une propagande sérieuse ولا قطر. كانت عندهم الجزيرة elle faisait la propagande pour le Qatar, pour la diplomatie du Qatar, pour l'agenda du Qatar. Et on a bien vu comment Al Jazeera a permis à Qatar d'être une puissance. حبينا ولا كرهنا؟ حنا من حقك دير لا بروباغوند، من حقك دير لوبينغ. فوالا الطريقه هذه اش معنا نوبليس مش تدخل لا سيتي تاع النساء على ليونيفرسيتي وتولي نساء في الفيز نيمبورت كوا. واحد حكمو جن يطيح في السماء يطيح في الارض هكذا. مي نو فو سيريو، نو مي فو سيريو. سو ماك لا دو جوجي. زيد تعد الى اونجستري ان كورونا تاع الدي ار اس. ما صراتش في الدوله باي دوله هذه ميم كان صار في فرنسا ولا في امريكا. فوز ايماجيني لا سي ان ان اونجستر الكورونا دو لا سيا وتجوزو في التلفزيون. فوز ايماجيني لا تي اف ان اونجستر الكورونا دو لا دي جي اس او. هادو اساسات الدوله. يعني تعدي خطوط. كورونا اسماعيل مليح ماشي مليح غلط ما غلطش حاسبوا دخلنا كاينه عداله تحاسبوا. بصح انت ما تستعملش ما تهينش الدوله بالاخر هذه خلاص. وكش كيفاش حبيتو الاجانب ما يقول لك الجيش الجزائري. الجيش الجزائري انيس رحماني بهدلو بالمخابرات الجزائريه. عنده صوت تاعنا كان عنده وزن من طرف كان عنده وزن. كان ورقه من ورقه تاع النظام الجزائري. تقول لي عنده وزن. سيتي اون كارت دان كلون. لا واش معناتها قناه عندها وزن؟ اسكو النهار اللي سيتي على ليترونجي اسكو اللي سيتي با لا بريس انترناسيونال. حنا الجيري بارت اوني سيتي با لو موند اوني سيتي وزن عند النظام. وزن عند النظام باش وزن عند النظام. عند النظام تاع بوتفليقه عند سعيد بوتفليقه يخدموا بها باش يكسروا الجزائريين باش يفرقوا الجزائريين باش يقضوا على خصوم السياسيه. C'est un outil de manipulation de masse. C'est un outil de manipulation de masse. Comme il a dit, si on peut résumer des choses, c'est un outil de manipulation, c'est une arme de déstabilisation, de fragmentation de la société algérienne. C'est ça, c'est pas... La fragmentation de la société algérienne. La fragmentation, parce qu'ils ne veulent pas avoir... Je dis toujours, regarde ce qui s'est passé juste récemment avec les manifestants. جلفة تقول بون جلفة خرجوا على الاهداف اللي خرجوا عليها. لي زانتونسيون سون ليجيتيم باسكو الجيش راهي مرميه. Je sais que déjà, il y en a beaucoup de... Mais comme toute l'Algérie profonde. Bien sûr, comme toute l'Algérie profonde. Moi, je ne les condamne pas. Mais je condamne ceux qui leur insinuent de faire un certain nombre de choses. Pourquoi? Parce que c'est pour pousser à la violence et justifier la violence du régime. Donc, c'est des outils de manipulation. Manipulation. Nahar, c'est pareil. Nahar, c'est pareil. Par exemple,
regarde, sur par exemple, on va dire, tu prends comment on a réussi à mettre le RCD dans une, on va dire, dans une boîte, une seule région. Un petit peu la présence en Kabylie, l'Algérois et quelques cantons d'Algérie, même s'il a des militants sur tout le territoire national. Mais ils l'ont cantonné dans une certaine région. Par la propagande. Tout à fait, par la propagande. Et surtout pour Par dire, la propagande. voilà, et pour dire que c'était un parti régionaliste. Alors que ce n'était pas le cas. Ce n'est pas le cas. Le FFS, ce n'est pas un parti régionaliste. C'est-à-dire, nous avons une méthode qui marche. Depuis l'indépendance, ça a marché. La région, c'est-à-dire la fragmentation du peuple, porter tous les maux de l'Algérie à une certaine région. D'ailleurs, Majid, quelle est la première victime تاع النهار؟ سي البريزيدون تبون. هذا هو اول ضحيه باش داروا فيه. وراو له تصاوروا في الطياره ياكل وداروا له حكايات وفادي هو اول ضحيه. هل تبون لم يستدعى انيس رحماني اليوم لانه ادرك بان هذه القناه تشكل خطر ام ان اسباب شخصيه لانه عندما كان وزير قناه نهار كانت ضرب عليه؟ لا اسباب ماشي شخصيه، اسباب يعني هو موضوعيه. ما تقدرش انسان كيما هذاك تجيب رئيس جمهوريه. دار العجب يعني تعدى على الدوله، تعدى على الناس، تعدى على عائلات. الانسان هذاك لو انا لي ارهاب اعلامي، انا لي انيس رحماني سي ارهاب اعلامي، سي دو terrorisme médiatique. Il faut jouer de terrorisme médiatique. Quand tu t'attaques à la vie privée des gens et quand tu mélanges, moi j'ai حنا الجيري بارت انا كريتيكي تبون بصح ما صورنا صوروا في الطياره وخلط وطبل ودار ودا وما باليش هو ومشى مع ميهوبي وما باليش وبعد مع الاخر حب يقلبها. وميم لو سوار دو ريزولتاج فهمني النهار كان تقول لا فيها دوزيام تور، لا لازم دوزيام تور. كيما قناه اعلاميه ديك جو ني جامي فيو هنا اون شين دو تيليفزيون كي ديكريت. C'est pas à toi de dire s'il y a un deuxième tour ou non. Il y a une commission d'organisation des élections au ministère de l'Intérieur. Donc, les dossiers contre Nahar, il y en a de quoi remplir tout un studio. Parce que النظام الجزائري مخبوط في العراق. ماشي بوتفليقه حاليا الان. قايد صالح خدم بالنهار. تبون علاش ما يتحركش؟ تبون غير كيما جا، تبون عنده شهر من اللي جا، تبون مريد المدرسات بوتفليقيه. تبون ما يروحش il va pas s'attaquer لأنيس رحماني هنا وهنا برك. كيما يرقد اللعبه مليح، يبدا يبعث له في لي سامبول، يبعث له في لي ميساج، ما يعرضوش ما يجيبوش ما يدوش. داير في لا سيريموني دانفستيتور، في لا سيريموني دانفستيتور دو تبون لو 19 ديسمبر داني جاء انيس رحماني ودخل راح قعد مع مسؤولين سياسيين في الدوله يعرفهم. جا البروتوكول تاع لا بريزيدونس حاوزوه قالوا له انت لا روح مع لي باترون دو بريس ليها. هذا سيتي البروميير ميساج. C'était le premier message, mais normalement, كاين عدالة تخدم خدمتها، normalement عدالة تخدم خدمتها. الإنسان هذا كاين il a été condamné déjà 6 mois de prison ferme فتح بالحديد ردوا الله فات بنفليس 2014 جابوا دي تيموان قال لك خلصنا باش نحرقوا البلاد. نو كيما قال لهم واحد الصحيفة كندية، يعني un journaliste canadien qui était en 2014 à Alger, il a fait un reportage, il a terminé son reportage sur Nahar TV avec cette phrase: il faut voir pour croire. Il faut vraiment voir pour y croire. C'est pour cela que ceux qui disaient, même à l'époque, moi je parle de Gaël Salah quand il était vivant. Ceux qui disaient voilà, avec Sakiba, et qui va se faire dans le Nahar, je dis non, arrêtez. Donc Gaël Salah, quand il une once d'honnêteté dans ce qu'il disait, s'il était honnête, la première des choses qu'il devait faire, c'est de fermer. Puisqu'il est brut et brutal. Il fallait fermer brutalement la chaîne Nahar. C'est la première des choses. Et même Chourouk, parce que même Chourouk n'est pas tout à fait différent. Mais c'est pas difficile, quand même différent. شوف il y a كاع l'ouverture audiovisuelle en Algérie ماهيش مليحه. Il faut faire un cahier de charge. هادو لي شان دو تيليفزيون راهم ديجا اصلا اقتصاديا ما عندهاش معنى، راهم يخلصوا مسكوار دوفيز باش ساتيليت اوتيسات يجوزهم. نورمالمون يخلص في التي دي، عندنا تيلي ديفيزيون دالجيري جايب بوزريعه تخلص عليهم والتي دي تخلصهم بالدينار والدراهم يدخلوا الخزينه تاع العامه.
Il y a un cahier de charge, il faut réglementer, c'est tout. Il ne faut pas inventer le. C'est des chaînes de TV. C'est un faux problème. C'est des chaînes de TV marché noir. Non, mais c'est vrai. C'est du marché noir de la télévision. كاين نقدوا الان القنوات هذه فقط، قنوات نقول بان، لكن ايضا من جهه اخرى يا عبد الطرف بانه كيف تتماشى هذه القنوات مع قضيه الاشهار، كيف الدوله تمنح لهم الاشهار، كيف تقدر تنزع لقناه تلفزيونيه اشهار مباشره. Mais هذا c'est normal. Ça on peut se dire, هادو c'est des problèmes. Mais le fait de ne pas réglementer les chaînes, de ne pas les soumettre à un cahier de charge, ويخلصوا في الجزائر ما يخلصوش دوفيز برا، وكاين سبحان كاين دي ليميت كمان. اكيد كاين دي ليميت، حنا فتنا لي ليميت، ولينا نيمبورت كوا سبحان الله. ولات اون شين كيما البوتور تجيب لك لي دغوا دو لا ليغ دي شامبيون تجيبهم من اليوتيوب ويخرج لك لا فيديو. سيد الجزيره يخلص عليها ملاير هو تشوف البوتور، تشوف البوت تاع ريال مدريد ولا لا، سا نا با سونس. Ça n'a pas de non, il faut encadrer la chose. Il faut encadrer la chose, c'est tout. C'est un travail juridique. وبالحمر عمر بالحمر, il y a un docteur en communication, le nouveau ministre de la communication, il connaît ce domaine-là. On va voir s'il aura vraiment le courage de faire son travail ou là. On va le voir maintenant. شوف كلشي يبان. ما تقدرش تخبي الشمس بالغرب. واش تخبي الشمس بالغرب؟ هي وخده. كما قال بوضيف. هي وخده يا جماعه. كما قال بوضيف رحمه الله عليه، سنترك الايام تبرهن على ذلك. طبعا